السلام علیکم میرے دوستو، میں ہاں تہاݙا بھرا قدیر شجاع آبادی۔ اڄ دی ہک خوبصورت غزل، مزاحیہ غزل، استاد فیاض کوثر صاحب، استاد آدم چندر صاحب، استاد فدا صاحب، عبدالستار پونی صاحب دی فرمائش۔ اے غزل انہاں کیتے ہے جیڑھے بیچارے سسو کنے تنگ ہن۔ ٹھیک ہے نا سئیں؟ سس تاں ویسے ماں دا رتبہ ہوندے، تاں اے ہک ساݙی نظم ہے، سارے دوستاں دی فرمائش کہ بھا لڳی سس ہے۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ بھا لڳی سس۔ بھا لڳی سس ہے، مک ڳئی چس ہے۔ بھا لڳی سس ہے، مک ڳئی چس ہے۔ تے میکوں لارے لا کے، میکوں لارے لا کے دھی ڳئی کھس ہے، بھا لڳی سس ہے۔ محبتاں، محبتاں، محبتاں۔ کہ رن میݙی گھر آوے۔ واہ، واہ۔ رن میݙی گھر آوے تے کھادی ٻہوں کس ہے۔ رن میݙی گھر آوے، کھادی ٻہوں کس ہے، بھا لڳی سس ہے، مک ڳئی چس ہے۔ تے گھر سس ایویں جیویں تختی تے مس ہے۔ کیا بات ہے، واہ۔ سس گھر ایویں جیویں تختی تے مس ہے، بھا لڳی سس ہے، مک ڳئی چس ہے۔ تاں روز دے جھیڑیاں توں، اعجاز کیمرہ مین ݙیہدے ٻیٹھے نے صدیق صاحب، کہ روز دے جھیڑیاں توں رن ڳئی نس ہے۔ محبتاں۔ روز دے جھیڑیاں توں رن ڳئی نس ہے، بھا لڳی سس ہے، مک ڳئی چس ہے۔ تے آکھیوم ہتھ جوڑ سس۔ استاد جی، آکھیوم ہتھ جوڑ سس، ہݨ میݙی بس ہے۔ بھا لڳی سس ہے، مک ڳئی چس ہے۔ تاں رن دے بغیر سئیں، رن دے بغیر سئیں، زندگی بے چس ہے۔ واقعی نا سئیں، محبتاں، آہدے ٻیٹھے متاں گھروں کھلے پوون، خیر۔ محبتاں، محبتاں۔ رن دے بغیر سئیں، زندگی بے چس ہے، بھا لڳی سس ہے، مک ڳئی چس ہے۔ تاں آخری کہ کیا آہدے، منا ݙے قدیر کوں۔ منا ݙے قدیر کوں۔ ہاں سئیں، مناوݨا پوندے۔ ہاں، منا ݙے قدیر کوں، دل بے وس ہے۔ منا ݙے قدیر کوں، دل بے وس ہے۔ بھا لڳی سس ہے، مک ڳئی چس ہے۔ کیا بات، کیا بات۔